اے جن آ، میکوں ݙریندا پیا میں۔ میں جے کئی جن ݙٹھے۔ جانے جن نال پنگا، نہ تھیسی چنگا۔ Oh no! ہݨ توں ݙیکھ تے میں چکر۔ عمر ساری۔ اے پتیسے والے کنوں وی کھڑیسی۔ Oh no! چنڳی کمائی تھی ڳئی۔ میں کوں پیندا اڳوں۔ Oh no! ہݨ انہاں دے گھر لٹینا۔ چنڳا گھر لڳدا ہے۔ ہݨ انہاں کوں لٹینا۔ ہݨ ایکوں لٹینا۔ توں کون ہے؟ تیکوں کونی پتہ؟ میں تہاݙی وستی تے قبضہ کر گھدے۔ Oh no! اوئے، سردار کوں مشورہ کریندے سے، ہر سال چوری تھیندی پئی ہے۔ ہاں یار، سارے گھر چوری تھی کھڑی ہے، سردار دا گھر کھڑا ہے۔ چلو یار۔ عمر ساری۔ السلام علیکم۔ السلام۔ طبیعت صحیح ہے؟ جی ہاں۔ کیویں آوݨے بچے، آوݨ تھیا بچہ؟ بس یار، ساݙے گھر وچ چوریاں والے تھیندے پئن، ہک جن آیا، اونے ساکوں ٻہوں پریشان کیتی ودے۔ اچھا۔ اساں سوچیا بھئی ساݙے نال ہک رشتہ دار ہے پیا، سردار ہے پیا، اوندے کول مشورہ گھندے ہیں، متاں کہ ساݙا او حل کرے۔ یار، یہ میں ہاں، میں وی سݨے می تیݙے علاقے ٻہوں چوریاں تھیندے پئن۔ ایندے بارے میں سوچا ہے می کہ ایندا حل سوچوں تے اس سے زیادہ چوریاں تھیندے پئن تے نقصان ٻہوں تھیندے پئن ساݙی وستی دے۔ ہݨ تساں ݙسو تہاݙا کیڑھا پلان ہے؟ میں تاں ایکوں نہ پہنے۔ وت ہک کریندے سے، چوریاں جے چاہندا جن چوریاں ٻہوں تھیندے پئن۔ ہک پلان بݨیندے سے تے ایکوں نہ پیسوں سے تے پہلے ہک جا چنڳی ہے، اتھاں جن پھسی ہے نا۔ تھوڑی جا بھی آرام نال۔ تے میݙے ہݨ پلان سݨ گھنو، ݙو ترے بندے ہی پاسے لکسن، ݙو ترے بندے ٻئے پاسے لکسن۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ ہک بندہ اچھا سامان چا کے اندر ویسی، سامان چھوڑ چا آئے۔ سامان چا کے اندر ویسی، ݙیکھو بھئی او جن ہے، جن سچی تے جن ہے جے کوئی چور ہے پیا۔ ݙو ترے بندے لکے کھڑا سن، ݙیکھسو بھئی او جے کوئی برسی شک پسی، جے چوری کرݨ آسی نا، دس تساں وائیں کہ او جھمبݨا۔ ٹھیک ہے، ٹھیک ہے سردار صاحب، ٹھیک ہے۔ چل ہݨ او کم شروع۔ ساکوں یہ اچھا صحیح ہے۔ ہݨ اتھاں اپݨا بندہ کھڑیسوں، ٹھیک ہے؟ تے ݙو ترے بندے انوں لکسن، ݙو ترے بندے انوں کہاں کول لکسن، ٹھیک ہے؟ او جیویں آسی نا، پہلے صاحب ہی ݙیکھݨا سچی طرح ہے جن جے کون۔ اے ݙو ترے بندے انوں لکسن، جیویں چور آوݨے نا، اتھاں آ تے تساں او کرنا، حملہ کرنا، ٹھیک ہے؟ آپ پلان شروع کرو۔ کوئی تیں تھیں جا تے کھڑنا ہے ہݨ۔ ایں جا تے اتے۔ تیں تھیں کھڑنا ہے، تے توں تے اے توں بندے ایں کہاں کول کٹا ونڄو۔ انوں ہک لکا ہے، ݙیکھ ہے۔ سردار صاحب، میں اٹھوا دے۔ چل ونڄ توں۔ تساں ݙو انوں آ بھائی۔ اے تساں انوں کرو اتھاں۔ انوں ایں جا تے لک کرو۔ ٹھیک۔ تے میں انوں لکدا، ٹھیک ہے؟ تے جن ایں سائیڈ کول، میں کول ایں راہ کول آئی آ۔ اڄ تاں جن کوں نپ کے رہسوں۔ لڳدا کوئی شکار آندا پئے۔ ایندے کول کوئی موٹا مال ہے۔ لڳدا ایندے کول کوئی موٹا مال ہے۔ توں۔